ويٺو آن. ڇا ٿيو خير ته آهي؟ ڇا ٿيو؟ اچي وئي سوٽ تنهنجي ڀاڀي اچي وئي ڇا ٿيو آ؟ ڇا ٿيو خوش آن تا خير آ؟ باجي خير خوش آهين؟ ها خير. سوٽ هي حال احوال؟ ها. هي ڀاڀي ڪاڏي وئي ڀلا نظر نٿي اچي گهر ۾؟ او يار وئي آ جي او پڦي وارن جي گهر. مان چيومانس مان چيو سڄو ڏينهن واندي ويٺي آن گهر ۾ ڪم ڪار ڪرين ڪون ٿي وڃ پڦي وارن کان چڪر ٻڪر هڻي آ پڦي واريون به چون پيون يڪو با تنهنجي مائي ڪون آئي آ جيئن ڳوٺان اوڏانهن مائٽن کان موٽي آ ته اوڏانهن ئي وئي آ. ها سٺو ڪئي وا سٺو ڪئي ڀلا چڪر هڻي اچي. توهان ۾ به ٿورو شرم حيا هجي نه سوٽ. ڇو ڇا ٿيو وري؟ اچو ٿا ته ڪجهه ته ڪجهه وٺيو اچو نه ڀلا رڳو هٿين خالي کڻي بس هيڏو سانڊري جيڏي منڊي کنيو ويٺا هو يار. اسان کي ڪهڙي خبر سڃو ويٺو آن تون. اسان جي سڃائي بيروزگاري روزگار آهي ڪون پئسو آهي ڪون هي پيا آهون نه ويندا آهون ٻاهر شهر نه ڪو ڪجهه خرچ برچ ڪرڻ بس ائين پيا آهون يار. اٿئي ته ٻه ٽي هزار ڏي يار اڌارا مهينو کن هلي. يار مان پاڻ سڃو لڳو پيو آهيان في الحال ڪرائي جا پئسا ڪونه آ ائين پنڌ نڪري پيس مان چيو سئوٽ سان چڪر هڻي اچان ڪو چانهه بانهه پي اچانس پر تون به ائين اٻاسيون ۾ ٿو ڏين. يار چانهه نه پيتي آ صبح کان وٺي هاڻي اچي ڀاڀي تو واري ته ڪو چانهه ڍڪڙو پياري. ها يار اهو همت ڪري الائي ڪيڏي مهل ايندي. الله ڪندو اچي ويندي تڪڙ. الله انهن جي گهر ماڻهو ويو چڱو ناهي سڪندو ويٺو هوندو آ مانجهن ڏي نه وئي آ مانجهن ڏي نه وئي آ ويٺو آ. ڇا ٿيو خير ته آهي؟ ڇا ٿيو؟ اچي وئي سوٽ تنهنجي ڀاڀي اچي وئي ڇا ٿيو آ؟ ڇا ٿيو خوش آ تا خير آ؟ باجي خير خوش آهين؟ ها خير ڇا ٿيو؟ موڪلين جو منهنجي ڦڦيارن ڏي نٿي وڃي منهنجن ڏي نٿي وڃي وڃ ته ائين گلا جي تار لڳي، اها مائي صحيح ڪونه اٿس، اها مائي هيئن اٿس، اها مائي هيئن اٿس، الائي مان توجن کي ڇا ڪيو آهي، رڳو منهنجي گلا، ڇا اٿن، ڇا مسئلو آهي، پاڻ مان اهي وهنجن ڪونه، ها وهنجن، وهنجنديون آهن. ڪنهن گلا ڪئي تنهنجي؟ اها تنهنجي ڦوڦي. ڇا پيا چون مائي سٺي ڪونه اٿس؟ مائي سٺي ڪونه اٿس. صحيح ٿي چون. ڦوڦي آئي ڪيئن پيا چون ته مائي سٺي ڪونه اٿس؟ ها مائي سٺي ڪونه اٿس. مائي کي ڪجهه ڍنگ ڪونه اٿس، ڪجهه پچائڻ ڪونه ٿو اچي. ڦوڦي جيئن اچي ٿي، ماني پپي ڏئي ٿي وڃئي، ٿان ٿپي ڏئي ٿي وڃئي. سئوٽ ويٺو آهي، چئي ٿو چانهه پيندس تنهنجي هٿن جي. پياريندس؟ ادا، ڪو گهر ٻار اٿئي؟ گهر آهي. ها بس تان وڃو. سڀاڻي ايندائين چانهه پيئڻ. بس عزت اڃا اٿئي ته ڪو اٿي سوٽ باقي نه اٿئي. عزت ٿوري گهڻي هئي پر اهو توهان ڪڍي ڇڏيو. مان مان هلان ٿو. چانهه پي وڃ. سوٽ مهرباني. ڀاڄي ڀاڄي آئي آ تو بابا مهرباني. سوٽ مهرباني. ها مهرباني بابا تون پي. ڏک ٿو ڪرين ڏس. بابا ڏک نه آهي. ها دل سان دل سان. الائي چانهه ٺاهي پياريندئي. سائين مهرباني. اڙي ماني باني ننگر نياز. مان وڃان ٿو بس. اڃا توجن کي مان کوائيندم، تون خوش آن نه؟ هتي وئين ها، ايڏي منهنجي گلا ٿا ڪرن، ايڏي منهنجي گلا ٿا ڪرن، پاڻ ڄاڻ ايڏا ڀلا آهن، ها نه؟ وينجهندا آهن، هيئن جونء پيو پڪڙين، هيئن جونء پيو پڪڙين، گهمنديون وتن پيون هتان هتان جونء، منهنجي لاء گلا پيا ڪرن، اڃا ڇو ته ويهه، ڇو ته چانهه پي وڃ، ڇو ته ماني کائي وڃ، اٿ منڊو آ ڇا، پچائي ڏي سئوٽ کي. ڀيو هليو نه هاڻي بيستي ڇو ٿو ڪرين لوسي يا ڪتو آ ٻيهر نه اچان بيغيرت لعنتي ري ايڏي بيستي ٿيڻ کان پوء به ڀڳا بيٺا آهيو ري شرم ڪو اٿئي سوٽ. رڙيون ڏسيس رڙيون رڙيون ڪاڪڙو ڏسيس ايڏو ڪاڪڙو اٿس ڪايا ڪاڪڙو سڙئي. اڙي ڇتي ڪتي کاڌو اٿئي يا ڀلا گهر ۾ آئي آهين ڇتي لڳي پئي آهين خير ته اٿئي. هي کان نه سراڻو. انهي سراڻي کي ڦڦي آر ته ڀري ڏني اٿئي باقي منهنجو جيئڻ حرام ڪيو اٿس. ڀري ڏيندي نه مانجي ڦڦي آر ڪو تو سان مسئلو آهي. پنهنجن کي جهلي ڇڏ منهنجي گلا نه ڪرن. اڙي توکي موٽي چيو هوندو تڏهن ڇتي لڳي پئي آهي موٽي تان ئي نه يار. موٽي جو سوال ئي ڪونهي نه. ماني ڪونه ٿي پچائڻ اچي اسان جو معشوق هيئن ٿي ويو اسان جو معشوق هيئن معشوق کي ڇا ٿي ويو آهي. کائي واقعي منهنجا هڏا ڇڏيا اٿئي. ادرڪ ٿي ويو اٿئي. ادرڪ؟ منڊو ٿي ويو آن. نه. ڇا اٿئي؟ ننڊ ڪونه ٿي اچئي؟ اٺ مانيون ويلي ٿو ٿو کائين، لڳن ئي ڪونه ٿيون. نه ٿيون لڳن. سڄو آهين ئي برو، ڪاڏو لڳندئي؟ هڪ ماني کاوان ٿي ڏس. ويهه پيو ڳياڙي هڻ مان وڃان ئي ٿو رڳو. وڃ وڃ هل. ڇتي لڳي پئي آن. تون ٻاهر نڪر ئي نه بابا هتي ئي ڳئون ۾ انهن ڍڳين ٻڳين جي تون اٿ وڃ اٿ. अलाह कसम अज़ाल न हुजी हा त अहिड़ा चंपा हणाई हा, पर हाणे छा कयां, मजबूर आहियां।